Good Choice Studio and Islamic Network. اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا اے درود سب نو آندا ہے اگر ہر بندہ سجا پاؤں اٹھا کے پڑھے تے ماحول بنے ہر بندہ سجا پاؤں اٹھا کے پڑھے اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسين وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم پڑھئے اگر درود تو ملتا ثواب ہے پڑھئے اگر درود تو پڑھئے اگر درود تو ملتا ثواب ہے بھیجے اگر سلام تو بھیجے اگر سلام تو آتا جواب ہے اللهم صل على مولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللہ کے شیر حیدر کرداد پر درود اللہ کے شیر حیدر جڑا مولا علی دا مرید ہے نا او تو پاؤں اٹھا کے کہے اللہ کے شیر حیدر کرداد علی مولا علی مولا اللہ کے شیر علی مولا علی مولا اللہ کے شیر حیدر کرداد پر درود حضرت حسن حسین کے حضرت حسن حسین کے کردار پر درود اللهم صل على سيدنا ومولانا محمد ایک دفعہ تسی پڑھو اللهم صدیق عمر عثمان حیدر تو میں واری جان صدیق عمر عثمان حیدر تو میں واری جان میرے کملی والدہ ہر یار بڑا سونا ایک شیر نہ تھا کیا کہتے ایک شیر منقبت مولا علی پیش کر کے اجازت ہاں سارا جسم نورانی آقا جی تو وار دیئے جند اونج وت جانی وا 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 صلی اللہ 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 وا وا صلی اللہ وا وا صلی اللہ تصویر محمد عربی دی تصویر محمد عربی دی تب آپ بنا کے تقدار آ تصویر محمد و صلی اللہ صحابہ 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 پب رکھنے جتے مائے پب رکھنے پب رکھنے جتے مائے پب رکھنے پب رکھنے جتے مائے پب رکھنے اس تھان دیا ریسا کون کرے جتے مائے پب رکھنے پب رکھنے جتے مائے پب رکھنے سونا آئے من مونا آئے
مينا تيدا دال جي كبه سا دنيا واري جا مي واري جا ما سونا اي من مونا اي مينا تيدا دال جي كبه سا دنيا واري جا زلفت هر ایک کندر اوتے عاشق دا دل ڈوزے زلفت هر ایک کندر اوتے عاشق دا دل ڈوزے صورت آپ کی ویکھ کے آقا صورت آپ دی ویکھ کے آقا کافر اے ہو بولے تیریا کیا باتا تیریا کیا باتا تیریا کیا باتا تیریا کیا